ایویں کتھے کہیں کتاب وچ کائنی، جیڑھا عیب کڈھے تے حضور سئیں کوں دعائیں ݙیوے نا۔ نہ، نہ، جیڑھا تعریف کریندا ٻیٹھیں، محبوب کوں ہی خوش کریندا ٻیٹھیں۔ میݙے مدنی کریم دے عاشقو، اوہو حضرت حسان فرمیندے، توں ہاویں حضور دے عاشق ویں، لیکن میں مدنی دا دیوانہ ݙٹھم، حضور دے حسن دا پروانہ ݙٹھم۔ فرمائے نے جنگ تے حضور دے رلے ہاسے، مدنی سئیں دی چھاں دے تلے ہاسے۔ حضور سئیں حکم فرمائے، حسان، میں آکھم جی تھی ونڄاں قربان۔ فرمائے نے اساں ایں راہ نال مدینے پئے ڄلدوں، توں ایں راہ نال تشریف لئی آ۔ حاضری ول میں محمد دے مدینے فرمائی آ۔ مسلمانو، جیں ویلے پیر سئیں آئے ٻیٹھے ہوون تے مرید ہووں آپاں ہنیں دے، ولا دل ہی کائنی اکھیندا جو ہک لحظہ ہی گھر ونڄاں۔ یار، قسمت نال آئے ٻیٹھن، ہر ویلے حضور اپݨے مرشد کریم دا دیدار کراں ٻیٹھا۔ لکھ پیر ہک پاسے تے سراج منیر ہک پاسے۔ جیڑھے ہک لحظہ صحابہ اکھ نہ ہٹیندے ہن۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، میں 5-4 منٹ دی ڳالھ ہے۔ توں سبحان اللہ زور دا آکھو تے ول چا سمجھسیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے۔ ہک صحابی فرمیندن جو میں کوشش کریندا ہم جیں ویلے حضور سئیں دے پچھوں نماز پڑھوں ہا، ولا میں سڄے پاسوں ونڄ کھڑداں ہم۔ او سئیں، نبی سئیں دے پچھوں نماز ٻیٹھا پڑھدیں، توں بھاویں کھٻے پاسوں کھڑیں، بھاویں پچھلی صف وچ کھڑیں، توں تاں مقدریں والا ہیں، سڄا پاسا کیوں ڳولیندیں؟ فرمائے نے میں آکھیم، لجپال محمد سلام جو ولیسے، چہرہ تاں پہلے میں کنے کریسے۔ ایمان نال آکھاں، جیڑھے اتنی لحظہ ہی برداشت نہ کرن، تے حضور سئیں فرمائے، کلہا ٹر تے آ۔ فرمائے نے میں آکھیم، اچھا کوئی ڳالھ کائنی، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ آپے تاں میݙا مدنی الیندا کائنی، جے تاݨی آرڈر رب ݙیندا کائنی۔ ہیں کلہے ٹرݨ اچ وی کوئی راز ہوسے، تھیوݨا کہیں سرفراز ہوسے۔ فرمائے نے میں ہݨ کلہا ٹر پیاں، ٹردا وینداں تے دل کوں اکھیندا وینداں، حسان آ، ہوویں نبی سئیں دا نعت خواں تے ول چپ کر کے ونڄیں تاں چھکدی کائنی۔ میں آہدا واں ہووو نبی دے کلمے پڑھݨ والے، ذکر سݨدے سبحان اللہ نہ کرو تاں اے وی نہیں چھکدی۔ پر ایمان نال آکھو، جیندی تعریف کریندا ٻیٹھاں، اے چھڑا میݙا نبی ہے یا تساں ساریاں دا نبی وی اوہو ہے؟ اے ولا محب ٹھردے یا کائنی ٹھردا؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، اے سوہݨیاں گواہیاں جیڑھیاں مرݨ دے بعد پکڑسن وے۔ مرݨا تاں ہے، لیکن جیں ویلے سرکار فرمیندن کوئی بندہ مر ونڄے تے ولا باقی پچھے دے رہݨ والے آکھن، میاں ݙاڈھا نیک ہا، ݙاڈھا چنڳا ہا، جے جیݙا گناہگار ہی ہووے، اللہ سئیں آہدے بندے جو آہدے کھڑن جو چنڳا ہا، فرشتے چنڳا لکھو، ونڄݨ ݙیوو جنت اچ۔ سبحان اللہ۔ جیں ویلے اڄ سبحان اللہ زور دا آکھیسیں، گزرݨا تاں ہے، مرݨا تاں ہے، آکھیسن یار ڄام صاحب، خان صاحب، ملک صاحب، حاجی صاحب، یار حضور دے ذکر اچ کیویں ٹھردا ہوئے؟ اڄݨ بسم اللہ مولوی کرے ہا، حضور دی نعت شروع تھیوے ہا، نیر ہوندے ہن، رکدے نہ ہن۔ ڳالھ سمجھ آوے سا بھاویں نہ آوے سا، سئیں رزق دی بے قراری کائنا ہس، اولاد اتنی پیاری کائنا ہس، حضور دا ذکر سݨ تے ایویں زور دا آہدا سبحان اللہ۔ تے جیں ویلے تعریف اچ ہوسی جو یار اے ہر ویلے سبحان اللہ دا، جو اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ سئیں آکھیسے فرشتو مٹا ݙیووس، میں گناہ مٹا ݙیووس۔ ایں میکوں پاک آکھے، میں ہیکوں پاک کر۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے حضرت حسان فرمیندن، میں آکھیم ہݨ ہوواں حضور دا نعت خواں، چپ کیتی ونڄاں تاں چھکدی کائنی۔ ہݨ حضور سئیں دی نعت پڑھاں ویندا، اڳے تاں مجمع کوں سݨیندا ہم، اڄ اے درخت جو کھڑن ہنیں کوں نا حضور دا ذکر سݨیندا۔ فرمائے نے میں ایویں ہولے ہولے مدنی سئیں دی نعت شروع فرمائی اے، ایہا نکڑی نکڑی آواز پہاڑ دے پروں جو ڳئی اے، ہک انسانی جسم تڑپدا تڑپدا تے میݙے قدمیں آن ڈھٹھے۔ جیڑھے ویلے اونکوں ݙٹھم، آکھیم کون ہیں نینگرا؟ آہدے سئیاں میں وی مسلمان ہاں، مٹھے محمد تے قربان ہاں، ساری حیاتی رہندا جنگل بیابان ہاں، لیکن تیکوں چماں تے سݨایا، توں حضرت حسان ہیں، میݙے محمد دا نعت خوان ہیں۔ یارا منت لئی ونڄ، آیا تاں قسمت نال کھڑیں، مٹھے محمد دی نعت کجھ اچی سر نال تاں سݨائی۔ ونڄ۔ سبحان اللہ۔ آپ فرمائے نے جو میں آکھیا میں تاں ہولے ہولے نکی نکی آواز کڈھیم تے تڑپدا پئے، جݙاں میں سُر بݨاوݨی ہے۔